اپݨی محنت، محبت تے مزدوری دا کئی ݙیہاڑے منافع نمھی گھن سڳیا۔ اپݨی محنت، محبت تے مزدوری دا کئی ݙیہاڑے منافع نمھی گھن سڳیا۔ تیݙے عید آلے ݙینہہ دے وی پنج سوٹ ہن، میں تاں مونڈھے دا صافا نمھی گھن سڳیا۔ مہربانی سائیں۔ اپݨی محنت، محبت تے مزدوری دا کئی ݙیہاڑے منافع نمھی گھن سڳیا۔ تیݙے عید آلے ݙینہہ دے وی پنج سوٹ ہن، میں تاں مونڈھے دا صافا نمھی گھن سڳیا۔ خط تیں توݨی ساغر میں نئیں پٹھ سڳیا، اونویں لکھی تے جیب اچ میں پاتی وداں۔ میݙی اوقات دا خود اندازہ چا لا، 5 روپے دا لفافہ نمھی گھن سڳیا۔ مہربانی۔ اکھیں دے تلویں پاسوں رو رو تے جھک نظردے۔ اکھیں دے تلویں پاسوں رو رو تے جھک نظردے۔ شاید پیار کہیں دا اندروں ڳئے ݙک نظردے۔ مردم شماری تھئی اے ساغر کروڑیں دے وچ، دنیا دی کل آبادی میکوں ہک نظردے۔ تے اڄاں تئیں جیندا ہے پتہ نئیں کون ہے، ساہ تاں تلی دے وچ کھڑے تھیا۔ اے کہیں کوں ملݨے میکوں نظردے، اے کہیں تسلی دے وچ کھڑے تھیا۔ محل دی ملکہ، شہر دی راݨی تے چن دی ساغر اوں چاندݨی کوں کوئی ونڄ کے آکھے خیرات ݙے ونڄ، فقیر ڳلی دے وچ کھڑے تھیا۔ آخر تے ہک نظم سئیں کہ اے ساول دے رنگ مصرعے ہن، اے بھوئیں دا سینہ ڈائری اے، محسوس تھیندے ایہا شاعری اے، میکوں فیض فقیر ݙسایا ہا، استاد اپݨے سمجھایا ہا۔ اے ساول دے رنگ مصرعے ہن، اے بھوئیں دا سینہ ڈائری اے، محسوس تھیندے ایہا شاعری اے، میکوں فیض فقیر ݙسایا ہا، استاد اپݨے سمجھایا ہا۔ سݨی ڳالھ ہامی لا کن تے میں، استاد اپݨے دی من تے میں، نہ دل اپݨا مایوس کیتے، میں موسمیں کوں محسوس کیتے۔ جݙاں سرمی دے وچ پھل نسرین، جݙاں چیتریں دے وچ وݨ پھپھڑین، جݙاں تیز ہوا دے جھولے آئے، جݙاں جھڑ توں برف دے گولے آئے، جݙاں گھل پئی تیز اندھاری اے، جݙاں ٹاہلیاں جھمر ماری اے، دل رم جھم دی وی واند لڳی، جݙاں ساوݨ دی سغراند لڳی۔ دل رم جھم دی وی واند لڳی، جݙاں ساوݨ دی سغراند لڳی، جݙاں بدرا دی اکراس آئی اے، ول پگھر اگھیندیاں چس آئی اے۔ جݙاں بعد خزاں دا موسم آئے، جݙاں دھپ تے چھاں دا موسم آئے، جݙاں جھومری کر تے کھتر ڈٹھے، جݙاں وݨ توں پیلے پتر ڈٹھے، جݙاں اہڑ دے ݙینبھوں کھڑ مارے، جݙاں چندر اسمان تے پڑ مارے، جݙاں تاریں اپݨی کھٹ جوڑے، جݙاں ݙیوے اپݨی وٹ جوڑے، جݙاں لالیاں دی ٹاں ٹاں تھئی اے، جݙاں کانویں دی کاں کاں تھئی اے، جݙاں چڑیاں دا چلکار تھئے، جݙاں کہیں کوں کہیں نال پیار تھئے۔ واہ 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 واہ۔ جݙاں لالیاں دی ٹاں ٹاں تھئی اے، جݙاں کانویں دی کاں کاں تھئی اے، جݙاں چڑیاں دا چلکار تھئے، جݙاں کہیں کوں کہیں نال پیار تھئے، جݙاں کہیں درویش فقیر ولی کہیں جاہ تے ونڄ تے پیار کیتے، جݙاں خواجے صاحب وی روہی وچ ونڄ پیار اپݨا اظہار کیتے، جݙاں راݨو مومل چنڈ اچ ٻہہ تے گݙیاں کوں پرنایا ہے، جݙاں دولی دول وڄایا ہے، جݙاں آخوند دین سݨایا ہے۔ آہا، واہ واہ واہ۔ جݙاں دولی دول وڄایا ہے، جݙاں آخوند دین